السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ فٹ ہو؟ اللہ تہاکوں زندگی ݙے، وسدے رہو۔ کیا حال ہے جاوید صدیقی بھائی؟ اللہ تہاکوں زندگی ݙے، وسدے رہو۔ تہاݙی اساں پوسٹ ݙٹھی ہے، ماشاءاللہ سارے صحافی لائے پئن۔ حق سچ دی ڳالھ ہر کہیں کوں لکھݨی چاہیدی ہے اور کرݨی چاہیدی ہے۔ ہک چند روز پہلے کئی ݙینہہ شاکا حق تہاݙے سامݨے قتل تھیا کچہری عدالت دے اڳوں۔ عدالت دے اڳوں اور ہن او سی سی ٹی وی، ہر شے کیمرے لڳے کھڑن۔ اوندے قاتل اوندے ساتھی ہن، اوندے جیڑھے نال ہن، اوندے جیڑھے کٹھے ہن۔ انہاں کوں پتہ جتھاں ست بندے کٹھے ہوون تاں اتھاں بندہ ہک وچ قاتل تھیندا پیا ہووے، اوندے قاتل کون نکلسن؟ اوندے ساتھی نکلسن۔ اوندے نال کیوں نہیں انہیں ہیلپ کیتی؟ ہک بندہ جیڑھا مار کے اونکوں نکھتا ڳئے۔ لہذا اوندے اچ سی سی ٹی وی کیمرے لڳے ہن، کیمرے کڈھوائے ونڄن، اوندا چیکنگ کیتی ونڄے، سارا کجھ اوندی ویڈیو نکھتی ونڄے۔ ساݙا بھرا جیڑھا ہے حبیب مریڑی خان، ساݙا بھائی ہے، وݙے بھائی ہن، قابل احترام ہن، ماشاءاللہ بالکل او ناجائز ہن۔ اساں ایں ڳالھ دی تہاکوں تحقیق کر کے آہدے پئے ہیں اور 100 سال تاݨی تہاکوں آکھسوں او بالکل ناجائز ہے، اوں ایکوں قتل نہیں کیتا۔ جیڑھے قتل کر ڳئے ہن، ایندے اپݨے او ساتھی ہن، ایندے اپݨے دوست ہن، جیڑھے ایندے کٹھے ہن۔ اور تہاݙے سامݨے او قاتل ہے، ہر وجہ تے ہر اونکوں ناجائز، جائز اونکوں ایہے بھوکی مارکا تہاݙے سامݨے پل شیخاݨے آلی تے کتی بندے مروائے نے، ست اٹھ بندے مر ڳئے ہن۔ انہیں فرید لشاری مرحوم نال انہاں ناجائزی کیتی ہئی اوندے نال، لہذا انہاں دی وجہ کے تہاݙے سامݨے کتنا بندے ٻئے مر ڳئے ہن انہاں بھوکیاں دی وجہ کولوں۔ اور سوکڑ واقعے دے وچ تہاݙے سامݨے ناجائز پولیس والے کوں قتل کرن، ست بھیݨیں دا ہک بھرا، اے شاہدہ بھوکی تہاݙے سامݨے دی ڳالھ ہے۔ اے سیفا بھوکی، سجی بھوکی، اے شاکا حق وی اوندے وچ کٹھے آ، ملوث آ۔ اے ولا لہذا ارشد شاہ تیݙے سامݨے ایویں علاقے دے ڈھیر واقعے تھئے پن۔ اے بندے کٹھے ہکا گینگ، ہکا رلا ملا کر کے تے ہر بندے کوں کٹھے اے جیڑھے نقصان تھیندے رہ ڳئن۔ ولا جیڑھا ݙوجھا واقعہ ہے، عدالت گیٹ دے اندروں تیݙے سامݨے آ بھائی جان ساݙے پیشی تے پیش تھئے کھڑن، جج صاحب دے کولوں ٻاہروں واقعہ تھیندا پئے۔ بھائی حبیب مریڑی اے، گینگ اے اوندی کٹھے ہن، ہینڈ گرنیڈ ہن، کلاشناں ہن، کوئی ہینڈ گرنیڈ کانن، کوئی کلاشناں کانن، ہک کلاشن ہئی، اساں اوں شے کوں تسلیم کرینے ہیں۔ اوہی اساݙے بھرا دا لائسنس آ اور ڈی پی او صاحب ہوݨی خود آپ حکومت اوندا نوٹس لکھ کلو پیپر ݙتی کھڑی ہئی۔ ولا جیڑھا ہے اوندے نال کلاشناں دا لائسنس اور پسٹل دے لائسنس ہن ݙوہائیں دے۔ بالکل ساݙے رشتہ دار ڈھکے ٻیٹھن، سول لائن تھاݨے اچ ساݙے نال ناجائز کیتی ٻیٹھن ہا۔ اساݙے مخالفیں کولوں پیسے گھن کلو انہیں ناجائز ہینڈ گرنیڈ پوائن، سارا کجھ کیتن، ایویں ناجائز انہیں ایف I R کٹوائی ہے۔ خود شاکے حق دے اپݨے مارکے کوں چاہیدا ہے ایں شے دی تحقیق کرن، اوندے جیڑھے ساتھی ہن، اوندے کٹھے ہن، او کتھاں ڳئے ہن؟ شاکے حق دے مرݨ دے بعد او کݙے ڳئے ہن؟ ہوں ویڈیو دے وچ او مردا پئے، ڈھاندا پئے، پچھے اوندے سر تے سئیں تھیندے پئن، جیڑھا بندہ مریندا پئے اوندے پچھوں نہیں ویندے، اونکوں پکڑیندے نہیں، لہذا اونکوں ہک حق والی نہیں ݙیندے۔ کیوں نہیں ݙیندے؟ اے بالکل ملے ہوئے ہن۔ انہیں دا حق بݨدے تحقیق تھیوے اور حکومت دا حق بݨدے تحقیق کرے۔ ساݙی اپیل ہے صرف آئی جی پنجاب کولوں اور ڈیرہ غازی خان آر پی او دے کولوں، کیوں ساݙے اتے حق کرن، انصاف ملیا ونڄے۔ اساں بالکل انہیں ݙوہیں مقدمے اچ ناجائز ہے، ساݙا بھرا بالکل ناجائز، ساݙے نال پولیس ناجائز کریندی پئی ہے۔ ساکوں بالکل ایں شے دا انصاف ملیا ونڄے۔ لہذا اساں بالکل باغی بݨݨ نسے چاہندے، باغی بݨݨ نسے چاہندے۔ ساکوں پولیس محکمہ ساݙے مخالفیں دے نال مل کے پیسہ گھن کے ساکوں باغی کرݨ چاہندی ہے۔ اساں بالکل ایں شے لہذا جرائم دی دنیا تے نسے ونڄݨ چاہندے۔ لہذا ساکوں انصاف ملے بالکل نہ تے جے اگر اساں ہواں بدمعاش، اساں ہواں ڈکیت، اساں ہواں قاتل، اساں حکومت دا سامݨا نہ کروں، عدالت دے کولوں پیش نہ تھیواں، اساں کیوں عدالت دے کولوں پیش تھیوݨے؟ اساں ناجائز ہیں، ساݙے نال ناجائزی تھیندی پئی ہے، بالکل اساں ناجائز ہیں۔ ایں شے دا آئی جی پنجاب کوں، ڈی پی او، آر پی او صاحب، ڈی جی خان کوں تے نوٹس لینا چاہیدا ہے، کیوں حق ناحق بالکل کرݨا چاہیدا ہے ایں شے دے وچ۔ السلام علیکم سنگت۔